نظم دا عنوان ہے سر، حالات حاضرہ تے لکھی ہے۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ ذرا اچی آواز کھل کے۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون یا سنگ مرمر، تݙاں نمازاں قبول کرساں۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو، اے ڳلوں ننگے تے پیروں واݨاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، چودھار مسجد دے راہوݨ آلی اے میݙی خلقت غریب طبقہ، ݙیہاڑی پورھے توں ول کے آوے تاں رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ واہ، بالکل ٹھیک آکھے۔ واہ، واہ، واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے۔ ہائے، ہائے، ہائے۔ مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے۔ یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے ہے؟ کمال دا ہے۔ مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے ہے؟ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو۔ کمال۔ شکریہ۔ واہ، واہ، کیا بات ہے۔ میں ہم تو صحیح پر